سورة الإخلاص وتسمى سورة المعرفة وسورة الجمال وسورة التوحيد وسورة النجاة وسورة النور وسورة المعوذة وسورة المانعة لأنه تمنع فتنة القبر مقاهد مقاسني وهي مكية مكة بوت في قول ابن مسعود والحسن وعطاء وجابر وعكرمة ومدنية في أحد قولي ابن عباس وقتادة والضحاك والسدي مكة بوت جنان آية مكة بوت سورة الإخلاص آية النسيرة 4 آية النسيرة 4 أفري وكلماتها دبين نسيرة 15 كلمة 15 كلمة 15 وحروفها 47 حرفا 47 قبين نسيرة 47 جدوبا درجان نسيرة أكام بكمالة إمام البخاري أوديسة جرا مسلم اللين أوديسة جرا حديث أبا هريرة الرا مسلم أوديسة خرج علينا رسول الله صلى الله عليه وسلم فقال أقرأ عليكم ثلث القرآن فقرأ قل هو الله أحد الله الصمد حتى ختمها ثلث قرآنات سورة تك إسنير قرأ ثلث قرآن إسنير قرأ جري رسولي قل هو الله أحد تنا قرأ جچو قرآن كان بك سدي يو قودن إسي وان بك تكاتاتي جچو أكان سورة عجائباتي صفة رحمن كيسا قبدي آية tokkoon keessan guyyaa keessatti sulusa qur'aanaa qara'uu ni dadhabdanii jee rasuulli mee akkamii dandeenye jennaan qul huwa allahu ahadunii kanatti fide jechuu taanumaa bara jeen ta biraatii miti qul huwa allahu ahad sababaan bu'iinsa isiidha akka odeyfametti orma mushriktootatitu gama rasuula erge amirii ilma xufeyli ergan dhaqee waan je'eeni ati diinii ati ulee teenya baqasitee jirta kalimaa teenya gargar baastee jirta gabbaramtuu teenya arrabsitee jirta ulee baqaysu jechuun jam'ama teenya ta walii jirtu addaan fottoysite jechuu diinii keenya abbaa keetiillee kallaftee jirta yoo miskiina taatillee si duroomsina waa sii kennina yoo maraataa taatillee dawaa sii goona akkana jeen duuba yoo miskiina taatillee horii sii guurra jeen dubbima tana nurraa dhiisi malee uma ooftu kana yoo maraataa taatillee dawaa sii goona jeen duuba yoo dhalaa feetillee sitti heerumsiisna tama feete sitti heerumsiisna kanaafuu ati dubbima tana nurraa dhiisi jeen duuba rasuulli waan jedheen faqiirallee miti maraatallee miti dhalaallee hin feene jeen ani gama rabbiitin isin yaama taabotarraa gama ibaadaa allahatitti isin yaama jeen duuba jennaan hay maali gabbaramaan keessummee si fuulana gargar nu baasimee akkuma inni jiru haya bayyin lana jinsa macbuudika gosa gabbaramaa teetime akka inni jiru gargar nu baasi jedhaniin haya achirratti rabbiin suuraa tana itti buuse haya qul huwa allahu ahad allahu samad الذي لم يلد ولم يولد لكن ضحاكت أديسه متصل تأوفي تأور أبو نساتس نملا ربي بوسه كندتو قل هو الله أحد قل جد يا نبي محمد لمن سألك نما سقافة عن صفة ربك صفة ربي كيتيت الرانما سقافة جي صفة ربي كيتيت الرانما سقافة جي هايا سببا بوينس سيرا هدو ورما هدو أديسه نما سقافة جي أخرج أحمد والبخاري في تاريخه والترمذي وابن جرير وابن خزيمة وابن أبي عاصم في السنة والبغوي في معجمه وابن المنذر وأبو الشيخ في العزة والحاكم وصححه والبيهقي في الأسماء والصفات عن أبي بن كعب أن المشركين قالوا للنبي صلى الله عليه وسلم يا محمد انصب لنا ربك توكو كان يجو مشركتون دفنيتم مي ربي كنا. Nuuf maxxansii, nuuf erkisi, akka inni jiru gargar nuuf baasi jedhaniin. فأنزل الله سبحانه وتعالى قل هو الله أحد جتش رب بوسي جنان دوبا. قل جل يا رب محمد هو رب الله جبرما، الله أي المعبود جبرما، أحد توكيتش أمس، لا كثرة في ذاته ولا في صفاته. ذات إساء كيست الله الدمنا هنكبو، صفة إساء كيست الله الدمنا هنكبو، تما إساء سنكب جيتشو heddumina sifa keessatti hin qabu jechuun wanni biroo ta sifa allaha qabdu hin jirtu jechuu. Haya, waa hunda keessattuu inni tokkicha, hujii isaa keessatti illee inni tokkicha, waa hunda keessattuu ka allaha fakkaatu hin jiru jechuudha duuba. Haya, allahu samad, allahu mubtadaadha. Qul huwa, haya, quliin gaafii amriidha. Allahuun قل هو، نعم، ضمير قل جدي. هايا، هو أنكن ضمير شأنيتي، تفسير جملات، جملة دبتمتو تاتي محل رفع كيست مبتدا درات جنان. الله مبتدا ثاني جنان، أحد خبره، جملة مبتدا دراتي في خبر إسات الراتات، والجملة من، نعم، جملة مبتدا لما يستوتي في خبر إسات الراتات، خبر مبتدا درات. الله مبتدا ثاني، أحد خبره، والجملة من المبتدأ الثاني وخبره خبر الأول جنان. آية، قل جري هو الله هو رب، هو أي ربي، رب كيا كاسف إسات الرنقافة تنسون، الله أي المعبود جبر ما رجئيني، جبر ما رجئين، أحد إن سنوتك كتئ tokko ammas lamaa miti. Allahu samad. Aya, Allahu samad, allaan sun ka itti erkatuun godhame, Allahu samad ka itti erkatuun godhame jee duuba. As-samad ka irkoon godhame, ka itti erkatuun godhame. As-samad yookaan hamilama. آية، الله اللان الصمد، الله اسم شريف نكم مبتدا، الصمدون كبرى، إسهم لماته الذي يصمد إليه في الحاجات، أي يقصد لكونه قادرا على قضائها. حملما فهو بمعنى مفعول. صمد صمدينكم معنى مفعوليتي أكا قبديتي معنى مقبودي، كالقبض بمعنى المقبود. الصمد أي المصمود يجاتا، مقصود يجاتا، حملما حملما، الصمد حملما كنمو إسهملو كجما إسانمو يادو يجو يا الله يا ربي جانمو قلبي أتش الهدا ولا الله كن حملما شوفه waan namatti jiruutiif cufa rakkoo namatti jirtuutiif ka namni gama isaa hamilu ka gama isaa yaadan jechuudha duuba. Haajaa nuuf fixe jechuudhaaf. Lam yalid inni sun hin dhalle, walam yuulad hin dhalatamnillee, hin dhallellee, walam yuulad hin dhalatamnillee, walam yakun lahu allaha kanaaf hin taane. Lam yalid hin dhalle, walam yuulad hin dhalatamne. ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام. آية، مسيح عيسى أكان صاران جت إلما ربي تيمت، أمس ربي الليمت، أمس شريك ربي الليمت، ثالث ثلاثة جت جري. آية، أكسما أكن صاران جت عزير اللين إلما ربي تيمت، عزير إلما ربي تيت نصاران يهودان جتو، يهودان عزير إلما ربي تيجتي أكسان الليمت. Ormi mushrika makkaatis warri mushrika makkaa maleeykonni dubarran allaha gaggaariidha jetti akkasan illee miti, maleeykonni illee dubarran allahaati miti jennaan. Walam yakun lahu isaaf hin taane, rabbii kanaaf kufuwan fakkaataa hin taane, ahadun tokkolleen rabbii kanaaf fakkaataa hin taane. Walam yakun lahu rabbii kanaaf hin taane ahadun tokkolleen كفوا جتار سلا إني. ولم يكن له ربي كنا فنتاني. آية، ربي كنا فنتاني أحد. ولم يكن له ربي كناف هنتان كفوا فكاتا هنتان أحد تكلم فكاتا هنتان تكلم فكاتا هنتان يجي. ولم يكن جازم وفعل ناقص مجزوم معطوف على لم يلد أيضا. آية كفوا، آية كفوا ولم يكن هنتان له ربي كناف هنتان متعلق بكفوا كفواني كان الرأى. آية كفوا فكاتا هنتان أحد تكلين أحد كن اسمها مؤخر عن خبرها اسمي كانت خبر سيت الرابود أن فما كته أكمت دوبة كفوانين خبر كانت أحد اسمي كانت ولم يكن أحد تكون نمات اللين هنتان له ربي كناف كفوا فكاتا ولم يكن أحد هنتان تكون نمات اللين. آية ولم يكن هنتان أحد تكون نمات اللين هنتان له ربي كناف كفوا فكاتا هنتان فكاتا هنتان جت فكاتا هنتان جت فكاتا هنتان. آية وأنك بركانة تفججة.